Duuba jala deeman moo hin deemne? Hin deemne, Rabbi jala hin deemne, Rasuula jala hin deemne, Qur'aanatti hin amanne, tokkichummaa Rabbitti hin amanne. Junuubuhum, cinaacha isaanii itti garagalchanii, wa dhuhuuruhum, dugdaan itti garagalchanii. Rabbiitu ardii fi samii khalaqee yoo gaafatan namuu ni beeka. Hattaa mushrikni gaafa duraa zamana Rasuulaa keessa taa'e. Akkami sun? Waan biraa ka Rabbii achitti dalagan sun mislu dhabhi, akka بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم، وعلى آله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ثم أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. إيغانا أبليين كينيا إيغا درسي دبرتيتي سنة غرتي رواتب الرادبا. سنة رواتبة، ما هي سنة الرأس؟ ما هي سنن الرواتب؟ سنة الرواتب مال. سنة الرواتب هي السنن المتابعة للفروض. سنة فردي جلت كتلت قبلية أو بعدية، صلاة درت تهن، صلاة بودتهن. سنة فردي وجن ديمتن سنة رواتبا جأن. ولها فوائد عظيمة. سنان كن فايدة قدا قبا من زيادة الحسنات، حسنات خيري قد رب زيادانا ما قل، ورفع الدرجات، درجة اللي ربي جنة خيستي قلنا ما فود سببا سنة خنات، وتكفير السيئات، معصية اللي ربي سرابوسا، سيئات معصيات تقو ربي سرابوس، وترقيع خلل الفرائد، أما اللي سيف قوي بتي فردي خنرا وان سرا قرتي إرقتي سنان كن نما قوي بتيجي، وجبر نقصها جي. سنان كن نما يقوبا بك إني قرتي فرد الرا نمرا إرقتي. أكم أما كما خان سنان كن، محبة ربي اللي دوبا إرقتي إرقت ربي سجالت نما قرتي سناه الدمي سخان. ويسن المواظبة عليها، إرت دوام تهون سنة داجي، سنة رواتبا خنا في خان اللي إرت دوام تهون سنة. ثواب من حافظ على 12 ركعة في اليوم والليلة، ثواب نقرتين ما تفتي ركعة خل على مرة هل كان يقول خيست ركعة خل علم سندبتو ديمنا خيكدا. عن أم حبيبة بنت أبي سفيان رضي الله عنهما ورى رسول خينيتي قالت نجت سمعت رسول الله صلى الله عليه وسلم أن دقي رسول ربي يقول خجئ دقي ما من عبد مسلم هنتاني قبرتش مسلم الرا مسلم تتلين أكمسني يصلي خصلات لله ربي كل يوم قياهن داه 12 ركعة ركعالم قل ألم خصلات تطوعا سنة غير الفريدة وان فردي مالي جرو ركعة قل ألم مسلات إلا بنى الله له بيتا في الجنة. الله أكبر. ربي جنة خيست ما إسا جارجي وياتوكو أما ركعة قل ألم صلاة ربي من جنة خيست ساجر أو بني له بيت في الجنة تكاوني جار ما إسا من جنته من جنته وقا جن خكا قرتي دنيا كان سينا خهرفا في دقا في قرتي وني دنجار مقنامت زكيا الراجار ما بيخابو زكيا في ميتان خربين قرتي سيجارو بر نما جارسين. الله أكبر. تو ما جار ربي نمتا. ما سني بجي. وزاد فيه 4 قبل الظهر وركعتين بعدها وركعتين بعد المغرب وركعتين قبل صلاة الغداة. خندان السني باسيه موديما. وعن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم نبي رانو أوديسيتي عائشة ورى رسولتي قال نجي رسول لخين ركعتا الفجر خاصية فجري تبيخا ركعة لمان سبيدا خير من الدنيا وما فيها. ركعة لمان سبيد رت صلاة كسنة بنا فردي دامت دنيا في وان دنيا ملي وان دنيا خسيرون درج على دي هقا سنة نساكنا فردين أكمي في كم بلينا آخر رب ما بيخيتسا نمي فردي صلاة خسنانو أكنا سنان يسدر الصلاة تسن الله في سنة قال إنما هاجان قبو تيرادو برتيدن أجري قداخنا صواب قداخنا في اللونا صواب نساء إنا قدنا دنياتنا في وان دنيا خيسر على بلينا آخر نما وفي فترة في ملي وفتن دوين أومنا أجري قداخنا بلاشتن أرقتن رب ما نوخن ملي لا ففتني في اللونا صواب قداخنا. وفي رواية لهما يا بخاري مسلم تخيست تات أحب إلي من الدنيا جميعا جتاجر قرا خيرتني جاتم دنياتنا هنتر رجالة مجال رسول ربي عليه الصلاة والسلام. أما نراو أن جن سنة رواتبة ميك سنة رواتبة رواتبة تمال جنريف خصنا فردي جلديم قري قدرات تسجرا بودت اللي جرا. طيب ونرى دب أما سنة كن هدو مؤكدة في غير مؤكدة كبا مؤكدة تون سنة كان جبعتها خرسول جزية تكلم ديف عليه الصلاة والسلام. سنرى أما دبنا كم عدد سنن الرواتب عدني هدو مني سنة رواتبها خفردي جلدهم خمؤكدة هجمي سنجا عددها 12 ركعة لكويسرا ركعة خدلم. أولا 4 ركعات قبل الظهر ركعة 4 زوري درة صلاة سنة. ثانيا ركعتان بعد الظهر ركعة لما غير مؤكدة بنا بها سلا أفوريو دوب زوري بودت اللي أفرت صلاة ما خيني أما نهي مودي مخن خمؤكدات أفر درت لما بودت جهجا. ثالثا ركعتان بعد المغرب ركعان لما قرتي بعد مغربتي خدرايو خدراس غير مؤكدة ججب أمت أكن جب أمت خبودا خنا الجبالة. طيب رابعا ركعتان بعد العشاء هاي بعد عشاءتي خدان جاء إيجار عشاءتي اللي درت اللي نجرا مؤكدة متيتش أكن جب أمت كخناتي مت خدان أرجني. وركعتان قبل الفجر ركعة لما ملي فجر درتي ركعة خدان كان دوبا جبي فدا صلاة كربي من جنة خيست سنجار بلين كينيا إيرا دوبرتيدا هلا في سنة سنة لجت أني لا في سنة بربادم إيجا خنا نرى أن جرا قرت سنة وتريدا. متى يبدأ وقت صلاة الوتر؟ صلاة وتريدا كن يوم جمر ما جاء يبدأ وقت صلاة الوتر من بعد صلاة العشاء صلاة عشاء قمني بعد صلاة عشاء ويستمر إلى طلوع الفجر. إني دوامتها هم فجرين بوتيتا وترين كن. طيب وفي الصحيحين عن عائشة رضي الله عنها قالت نيت عائشة من كل الليل أوتر رسول الله صلى الله عليه وسلم كل أركان الراه وترين صلاته من أوله هل كان أولت اللي قردرت الليل صلاة يوبو دخوني مجون وأوسطه تقرفني ولا كان الليل صلاة وآخره آخرها كان الليل صلاة جت جزم فيت صلاة إذا تعالن قره راباسا جزي رب العزان قبو إيه دوب إينيو خنا خلطو خنين كنوفجو إينيو خدو آئين الربر بادو خنين كيبلوف إينيو. خارارما نر بربادو خنين إسا أرارم ربين جزي سن جزي بريسا جزي رابا جزي نمني قرتي هل كان تاء بولي رفوسن. وانتهى وتره إلى السحر وتر الرسول كينيا هرابة يجي عليه الصلاة والسلام. كم أقل الوتر وأكثره؟ أقلين رتك وتري ميكا هدون سلم ميكا أكنمو قدر مدن دو صلاته. أقله ركعة واحدة رتك كان ركعتك يو ركعتك صلاته إيجا سنة شايتي رفتهما ولكن قرتي والأبا ملي. وله أن يوتر بتسع ركعة وأكثره الرهدون سا 11 الرهدون سا 11. وله إسان نجرة أن يوتر وتر صلاة بتسع ركعات ركعة سقل صلاة هقا ركعة ولدت الأبديتي صلاة يسرد 8 ولدت الأبد الصلاة يو ركعة سقل في صلاة فيت ثم يجلس ركعة سد صلاة نتي أنتا عقب ركعات 8 ركعة سديتي نتا ويتشهد التهيات قرأ التشهد الأول ولا يسلم التهيات قرأتهما ولد أبي ركعة سد صلاة ثم يقوم فيأتي بركعة 9 ركعة سقلين دفا سيليسة دف ويتشهد التشهد الأخير تهيات بودات هايتي ويسلم سلامة هذه تاكا خوني توكو. وله إساف نجر أي يوتر إلى تودو برتيته وتري صلاة ب7 ركعات ركعات تربان أو ب5 ركعات تكا ركعة شنين لا يجلس إلا في آخره. إيقا فتئ مليه انت وكريهم تناسن التليفو قاسد دي فتئ التهيات تائت والكئين سلامة ركعاتك في داجن قاف ركعة تربان صلاة قاف ركعة شنين صلاة انتاو دوبا خايتي ركعة شنان سن تقاطر بيسا في دي ويتشهد ويسلم التيات غير سلامة. أما سيو وله إسام نجر ترتيبا سني أفجر أن يوتر ب3 ركعات ركعة سدي كفل صلاة نجراف ركعة سدي صلاة أكم الصلاة يصلي ركعتين ويسلم خاتتما سنات هجدان يته تكاو قيام الليل يته ركعة لما صلاة نسلامت ويأتي بركعة ركعة تكون فجنا خب آيسا صلاة ويسلم ثم يصلي ركعة الثالثة وحدها خب ما صلاة. ويستحب أن يقرأ في الأولى وقاسة دي قفان صلاة سنة قرؤون كدرا خيست سبح اسم ربك الأعلى قرؤون سنة. وفي الثانية قل يا أيها الكافرون قرأ. وفي الثالثة قل هو الله أحد قرأ. أكدت سنة نمو قدري دنديسنت دوب ربي نسيني لا في سجرا صلاة دنديسن. أعلى الكمال 11 ركعة قوتنسا ركعة كلها تك. وأدنى الكمال 3 ركعات ولا إرتك كانسا ركعة سدي والمجزئ ركعة واحدة. أدنى الكمال جتون خجرتي قوتو سنتين خجرتي أقلنتين خركعة سديسن أدنى الكمال جام إرتك خجرتي قوتو لايتشا. وأدنى الكمال 3 ركعات والمجزئ ركعة واحدة خبقة وخنر خسيقو ركعتك ركعتك يودت أبد دوبا إذا أتودت أبد قادر ما دندي ستهمن إيسم ملي يو ركعتك صلاة ركعة سدي صلاتس ركعة شن صلاتس أكسمتي هقا كلها تقوت قدري دندي تتي صلاة لا يكلف الله نفسا إلا وسعها أجي سنة ده دوبا تنابجي تبليين آخر هذا أكا غاري تتيا قنا. أما الفصل 15 أحكام الجنازة أحكام جنازة را دبنا أخي كدا. أولا أحكام المريض والمحتضر سنر را دبن أحكام ما فيان كم حكمنا ما فيان كم والمحتضر يجان نما سكران التلوف دوت التلوف تيجا. وإذا أصيب الإنسان بمرض نمني تقول إبدين هقاتو كمي نمني دبم ننجرو خندون ننجرو فعليه أن يصبر. نما سنرت أبسو جرا ويحتسب رب الرت حسابته ولا يجزع صبري هن ولا يسقط هن آر ربي تندلن لقضاء الله فردي ربي هندلن وقدره قدر ربي توان ربي نمت قدر اتندلن انجتش. فإذا احتضر المريض نمني قرتي فيان قم هقادو تتدفت فإنه يسن سنة لمن حضره نما برجروف أن يلقنه لا إله إلا الله قبسيسو لا إله إلا الله خن برتائتي لا إله إلا الله جئن جئون لقوله صلى الله عليه وسلم جت رسول ربي تف لقنوا موتاكم لا إله إلا الله جن موتا خيسا قبسيسا لا إله إلا الله قبسيسا آجن. فأم معاذ من مرفوعا من كان آخر كلامي لا إله إلا الله دخل الجنة نمني بودن دبي إسا لا إله إلا الله جئروهم باتي جنة سينا جن. رواه مسلم حديث غنا مسلم تودي سيجي. فتكون تلقينه قبسيس كنتا إياه نمخن برفق صوت ولا يكثر عليه الرتن الدميس ويسن سنة أن يوجهه إلى القبلة نمدوت التلفتخنا يا بقر قبلة دي بسو برباتشسال ويقرأ عنده سورة ياسين سورة ياسين الرت قرؤون سنة مالف جنان دوب إرالا فساج سكراتك الرالا فسا سورة ياسين كوني وبليان آخرات دوب نمني خن هقاد آخئ ملك الموت قرتي روحي سافور الأفلو نمني خن بكلمك قودم هقاد توكو ور جنتاتي توكو ور إبدات هقا إني روحي فور الأفلو برقتاي ملائكان براني دفن كفنا ساتي في شتو في دنيت مد البصر بكا اجينا ما قرتي قلتو هلا ألف قوتاني ايغا نغني فول هقا برا دفي قتاي قبرتش ربي مالجي أنجي السلام عليك يا ولي الله الله يقرئك السلام جأنجي اللهم اجعلنا منهم جايب لجنا آخرة. السلام عليك نجيني سرتي هاجرات يا قبرت ربي يا قبرت ربي يا قبرت ربي تاتس أكسو الله يقرئك السلام ربي سلام تاسرتك أراجع ويقرأ عليه قول الله عز وجل الذين تتوفاهم الملائكة طيبين يقولون سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون جنيت أنكم معنا الذين تتوفاهم الملائكة ور ملائكة قرتيرو هي سانيفوت دوبا مال جاني يقولون سلام عليكم جنين طيبين هالا قاري تهنين الذين تتوفاهم الملائكة طيبين هالا إسان قاري تهنين يقولون سلام عليكم جنين ادخلوا الجنة آية خنرق أنيتي ثم ايقسي دوبا مال جان أيتها الروح الطيب التي كانت في الجسد الطيب اخرجي إلى رحمة الله ورضوانه أو كما قال رسول الله صلى الله عليه وسلم يا روحي قام غاري أرقايا خيستي تاتي دوبا غارا غرتي رحمة ربي بهي جئني صوت خيصافور أجدوب هقاسا جي رسول عليه الصلاة والسلام لا يخرج روح أحد مؤمنا أو كافرا حتى يرى مقعده إما من الجنة وإما من النار. نمت كل روح نباتو جا رسول عليه الصلاة والسلام. اللهم ارزقنا حسن الختام يا رب. هم أرقدت قرتي من إسا مؤمنته كافرته من اتقلوا دي مسن هم أرقدت روح تنفول أم توجا دوبا يوم مؤمنتيس ربين إراك الشفيه دوبا من جنتا خنا قرسي ساجي إللي جنتا فراش جنتا قمتشو جنتا إفا جنتا خنا أرقى جنم نقول ودورين كسان باني خنمني برتا إيبو. هقاتنا دوبا قمدجي أرقى ربيتف. قال رسول الله صلى الله عليه وسلم: من أحب لقاء الله أحب الله لقاءه، اللهم اجعلنا منهم. جاب لجن آخر دوبنا ما أرقى ربيتف قمد، ربي اللي قل نمتي ساتف قمداه، يؤتي قل نمتي ربيتف قمد ما كمت نمني كن وقا جنة خان أرقي دوب ربي قل نمتي ربيتف قمد روح انتوني سباته يو كافرتي. ومن كره لقاء الله كره الله لقاءه، نما أرقى ربي جب قل نمتي ربي خجب، ربي اللي قل نمتي إساء جباجي. أكمتي جنان نمني كافرة تكا يهودا تكا منافقة تكا تارك الصلاة من ساخ عذابا سنقار روح تنبون فيتوجي قام خيسا فجأتي بليجن آخرادا تنافي جبا روح تنبو. نمني مؤمناس هقا روح إيساني إني خيسا فودي لا يتركون لحظة يا بولا لحظة من لو إجاتك هركسة إيسانجي ورد دوران قرتي كفنا ساتفي شتو سافي دسون لتقنني الرافودني كفنا ساخي سخاني شتو اتخا نقني خاني أولين ديمن جيغا سميدا. ما يمرون على ملأ من الملائكة هندبرا ملائكة هندره قادبرا كلاخنا ملائكة قوتجر خامري ربيتين أول ديمو خامري ربيتين قبو يقولون ما هذه الروح الطيبة، ما لروح أكدت أرقويت تنجان تقام أرقايا خيسابات أبلو تجين أبو قمدني بأحسن قرتي أسمائه بأحسن اسمه رقاري مقاسات أكسفونني دبرنين جسمت دوبا فيستفتحون جي سمائي دنياتا لكنيت نرابنا جانجي والرئي قجر حارسني هقارقا أين من جانينجي هقاتنا مال جانين أبلو تجانينجي أهلا وسهلا جاني قمتشون. اللهم اجعلنا منهم يا رب، اللهم اجعلنا منهم. قمدني أكست هلال رابننجي ويشيعون أكست دوبا أجيل تنجي قرسمي قرتي لميسا لكني سني أكما خنانجاني تلتانجي أين يجانينجي أبلو تقمدني قرتي أهلا وسهلا جاني أكست كتشنجي حتى ينتهون به إلى السماء السابعة هم سمي تربانجي سنتجي هقاتنا دوبا ملايكان فولاني أمري ربيتين دوبا جنة ساخيسن ديماني قرسيسنجي ورسمي خيسا جور وري جنة خن هندي اتيائتي قافة جينما قرتي أردي خيسا جيرو خان أبلو جرا أبلو فودي أبلو هيرمتي جاني دوبا قافة جي جرا خنا خيسا نمني توقو خدو ايه هو جرات يا بوك آتا دو ايه سنتن دفني جاج هو في الهاوية جانجي روحي ور جنة هندي أولباتي روحي ورا عذابا هندي قبوتي إني لكنو بران دفني هاويا جرا هاويا چوني بدخيس أردي تربان كيس أتجيس الروحي ورا إبداتي بولي جنا كنا أكسفول أني نما خنا دوب هم إني قرتي ديك أمي كفنا مت هقا إني ديك أني كفنا يدرجو نخايما بين الكفن والجسد جدو كفناتي في روحي تنفول أني سنتي قوتكا جدو قامتي في هجوغي سخانجي نبيخ جي نما غاري إسا دبتوس نتأغاجي نما همتون إسا دبتو نتأغاجي نما إسا ديكول لني بيخجي نما إسان ديمول لني بيخجي هقافو لني قرمر خاتني ديمنين قدموني جاجي مين عند الدفا جاقا منا خيا منا سار جيمي تيري دوبا فولاني أكستي أولا جي هقا أولا ملايكة اتدفجي نقافة جان ملايكة واسدر دفني قافة نكيري منكر جاني من ربك ربي الله وما دينك ديني الله دين الإسلام جد ومن نبيك نبي محمد عليه الصلاة والسلام وماذا تقول في هذا الرجل الذي بعث إليكم جري واقرت ما الجتة نما يسنت إرقمي قنان هو عبد الله ورسوله جاءنا بالبينات إني قبرت ربيتي إرقى ربيتي حقا نتلو ما الذي أعلمك جنينجي ما التخنسي بيسيسي جنينجي يا أبو أنا قرأت كتاب الله جاج أن كتاب ربي تنقرأ إيه جاج أكست أبليين آخر هذا دوبه نادى مناد للبان تكوني للبا أن قد صدق عبدي قبل تخيل وقادوا بته فأفرشوا له فراشا من فراش الجنة جاج فراش الجنة أفاف جاج. فراش جنة أفني مد البصر وان إجلالتي قرتو قبري سا إفتيفي بلتيفي دوبا أكست دوبا قمتشو قدو أرقى جدوب إلى يوم القيامة أكست كانني آجي وري جنته خلوني أرجع جاجي دوبا نمنخ من أديس أول ديبيتا فأخبر أهلي ورخي يا هدم هما آجي نمتشكو دوبا أكست نم نومة العروس اللهم اجعلنا هريبا قرتي أكا الذي لا يوقظه إلا أحب أهلي إليه هريبا كهريبا قرتي يا عروسة هريبا كثيرة في جنينج خيسا دم السنة نم تقول هم قيا قامت نم سرف سنجرو نم سخا سنجرو رفي جانيني أكستك أناني قناني قدوتنا ور جنة أبليا آخرا ربين جعلنا الله منهم ور جنة خنر ربنا قدو ور قرتي أمري ربي تفي أمري رسولا جل ديمي قياسا قمتشي فمربنا قدو نمني دين كان دين قبتي وقان جل ديمي أبو تبان تو ديني قبتا جل ديما قيان جبان قياسني قيان جبان قياسني جبي فدا كغارتي دين كان جبي فدا نمني دوبا دين كان انقمني وان جواب قب سندرسي دفو خيست تورا غرتي دين كانت إيسي تكافرة تمنافقة تيهود هنداو غانا سني بيان سوديم أكروهن اتسافو الأمت سنوندا درسي دفتتي إن شاء الله إسني بيان سنا اللهم ارزقنا حسن ختام ونجنا من سوء الختام اللهم ارزقنا حسن ختام ونجنا من سوء الختام اللهم اجعلنا ممن يتبع رسولك عليه الصلاة والسلام وبليا آخر هذا درسيتنا أسمت الأمنا والله تعالى أعلم بالصواب وإليه المرجع والمآب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والله تعالى أعلم بالصواب والسلام عليكم ورحمة الله وبركاته. ربي جلن ديم رسول جلن ديم قرآن أمن توكجما ربي أمن نبي تؤدي في زمن خلقه يوقافة نموني به حتى مشرك قافة دروا زمن رسول الله صلى الله عليه وسلم أكم سن وان براخ ربي أجد دلقا سن مثل الذبح.